اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پنهنجا ويري ڊراما جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا سڪو پنهنجي ڀاء ولو جو جيڪو آهي پلاند جابر خان کان ڪري سگهندو ڇا وڏيرو چاڪر خان ولو جا قاتل ڳولي سگهندو ڇا رونڊي وارا ڪوڙ تي قرآن کڻي ويندا انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏين ٿا جي هاڻي ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين با وقتن پهچي سگهي دوستو سبسڪرائب ضرور ڪندا ڇو جو اوهان جو سبسڪرائب ڪرڻ سان ڪو بيلنس ڪون ٿو ڪري بهرحال اسان جي ڪافي حوصلا افزائي وڌندي آهي ۽ پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائيندا هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پنهنجا ويري ڊراما جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ هڪ نئون انٽرسٽنگ موڙ اوهان ڀائرن کي ڏسڻ وٽان ملندو توهان کي ڏسڻ وٽان ملندو سڪو جابر خان وٽ ايندو ۽ جابر خان کي چوندو مون کي قسم آهي خدا جي ذات جو جيڪڏهن منهنجي ڀاء ولو جو جيڪڏهن خون تنهنجي ڀاء قاسم ڪيو آهي نه مان قاسم کي ڪڏهن به ڪونه ڇڏيندم ۽ ان سان گڏ توکي به پورو ضرور ڪندم هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته وڏيرو چاڪر خان رونڊي وارن کي گلشير وارن کي ۽ ان جي ڀاء ۽ هوڏانهن جابر خان وارن کي سڀني کي گهرائيندو جڏهن ته رونڊو جيڪو آهي وڏيري چاڪر خان کي چوندو ته سائين اسان ٽئي جيڪو آهي سو پيء پٽ جيڪو آهي اکين ڏٺي شاهد آهيون ته قاسم جيڪو آهي سو ولو جو قتل قاسم ئي ڪيو آهي پوء ان کان پوء جيڪو آهي شاهدن جي ضرورت ڪهڙي آهي ۽ ثبوتن جي ڪهڙي ضرورت آهي ته توهان کي ڏسڻ وٽان ملندو ته وڏيرو چاڪر خان رونڊي وارن کي چوندو ته توهان سڀاڻي صبح سان جيڪو آهي سو ٽئي پيء پٽ وضو ڪري ڪپڙا صاف پائي ايندو ۽ توهان کي مان قسم کڻائيندم هاڻي ڏسڻ اهو دلچسپ ٿيڻ وارو آهي ڇا رونڊي وارا واقعي به قسم کڻي ويندا يا قسم کڻندا اهو ڏسڻ تمام گهڻو دلچسپ ٿيڻ وارو آهي توهان جو ڇا راء آهي پنهنجو قيمتي راء انهي بابت ضرور ٻڌائيندا هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته سڪو پنهنجي ماء کي چوندو ته امان مان انهن کي ڪڏهن به معاف نٿو ڪري سگهان جيڪڏهن وڏيرو چاڪر خان منهنجي ڀاء جا دشمن ڳولي سگهي ٿو ته ٺيڪ آهي ورنه مان انهن کي ڪڏهن به معاف ڪونه ڪندم مان پنهنجي ڀاء جا قاتل ضرور ڳوليندم ۽ انهن کي سزا ضرور ڏيندم دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani.